ایشن کہ یک مردمے اگر ات امام رکوع بو، تو آئی ءَ را چون رکوع شامل بوگیں اور ثنا وانگی اے ٹیم ءَ یا کہ نہ؟ جی، اول اے چیزیں مردم بزاں کہ وقتے کہ یک مقتدی اگر مسیت ءَ ات تو امام رکوع حالت ءَ ایں، تو چہ درستاں چہ پیسر نماز ءَ شروع کن، ضروری و المی کہ آئی واسطہ تکبیر تحریمہ ءَ اوشتگ ءِ حالت ءَ بکن، جی۔ اللہ اکبر بگوشی، نوں پدا اللہ اکبر بکن تو رکوع برو۔ جی۔ اور اے بزاں ضروری و المی کہ تکبیر تحریمہ اوشتگ ءِ حالت ءَ ببی۔ جی۔ اے نہ، بعضے مردمے کہتے امام رکوع ایں، گوشی اللہ اکبر اور سرینے چوٹ کتگ و اللہ اکبر ءَ گوشیت رکوع ءَ رو۔ بعضیں علماء گوشی کہ آئی اے نماز فرض نہ بی، ہاں نفلی نمازے بی، بلے آئی فرض نماز نہ بی۔ پرچا؟ پرچا کہ تکبیر کنگ اوشتگ ءِ حالت ءَ چہ نماز ءِ رکناں چہ یک رکنے کہ مردم تکبیر تحریمہ ءَ اوشتکائی بکن۔ جی۔ پدا وقتے کہ رکوع ءَ شو، گڑا آئی اے رکعت بوتا۔ حدیث ءَ ہستیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، من ادرک الرکوع فقد ادرک الرکعہ، ہر کسی ءَ کہ رکوع گوں امام ءِ گوما گت گوں، بزاں آہی رکعت گتگ گوں۔ اور اے چیزاں مردم بزاں کہ تکبیر تحریمہ رکنے، یعنی رکناں چہ اگاں یک چیزے یکے ءَ پزور یلہ دا یا بے حال بو، آہی اے چیز واپس کنگی ایں۔ اگاں یکے تکبیر تحریمہ کہ نماز ءِ اولی رکن یکے مکنت اوشتگ ءِ حالت ءَ، اے نماز نہ بی۔ یعنی تکبیر تحریمہ مردم اوشتگ ءِ حالت ءَ بکن، پدا رندا رکوع برو، آئی رکعت بی۔ اور دومی چیز، آیا سبحان ءِ وانگ ضروری ایں کہ مردم بوانت نوں رکوع بکن؟ البتہ سبحانک اللہم وانگ سنت ایں۔ اور ایشی جاگہ اولی رکعت ءَ الحمد ءَ ساری ایں۔ جی۔ یعنی ایشی مردم دومی رکعت ءَ ہچ وڑا ونت نہ کن۔ ایشی جاگہ اولی رکعت ءَ الحمد ءَ چہ ساری ایں۔ امام کہ رکوع ایں، ادا مردم سبحان ءَ موانی، پرچا کہ الحمد ءِ وانگ ہم چہ نماز ءِ رکناں چہ یک رکنے۔ جی۔ اور ثنا ءِ وانگ رکن نہ ایں، سنت ایں۔ وہدے کہ امام رکوع ایں، الحمد ءِ وانگ یلہ دیگ بی، آئی سرا کپی، زاں الحمد وانگ ضروری نہ ایں، گڑا ثنا ءِ وانگ سبحانک اللہم اولاتر ضروری نہ ایں، آئی واسطہ کہ سبحان ءَ بوانی، جی۔ پرچا کہ آئی وانگ سنت ایں، بلکن جمہور علماء کرا، ائمہ اربعہ کرا کہ سبحان ءِ وانگ آئی واسطہ ضروری نہ ایں۔ ڈائریکٹ اللہ اکبر بکن تکبیر تحریمہ ءَ، پدا اللہ اکبر بکن رکوع ءَ برو۔ ہاں، اگاں یک اللہ اکبرے کتے تکبیر تحریمہ ءِ اوشتگ ءِ حالت ءَ، پدا ڈائریکٹ رکوع ءَ شو بغیر اللہ اکبر ءَ ہم، بعضیں علماء گوشی کہ آئی اے رکعت بوتا۔ جی۔ بلے بہتر ہمشی کہ رکوع ءِ تکبیر ءَ ہم دوبارہ بکن اور سبحان دومی رکعت ءَ وانگ نہ لوٹی ہچ وڑا۔